حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين يا أبا الفضل العباس عليه السلام رب صل على محمد وآل محمد آگے رسول پیچھے علی درمیان بطول چونکہ بسم اللہ کرام ابتدائی عمل سن ایک بہت روحانیت والا کلام ہے جا مزید ذکر دی روحانیت ودھاون واسطے ایک حسین ترین منظر ہے تاریخ دا ایک عکس ہے جس تو میں ڈیوٹی پاک شروع کیتی ہے نیاز حسین عظیم لوگو ایک ایک سطر نال ایک ایک لفظ نال ذرا منظر ویکھنے آگے رسول عجیب منظر عجیب کیفیت آگے رسول پیچھے علی درمیان بطول دیکھو اتر رہا ہے وہ قرضہ بطول کا دیکھو اتر رہا ہے وہ قرضہ بطول کا جتنا معیاری مجمع جناب دی اس نگری نو ہمیشہ رنگو من تھوڑے معیار دی سطر ہے اگو ہر بندے دی اپنی مرضی ہے بھائی اس لمحے موجود ہے وہ کتنی محبت ہے اور عقیدت دی کیڑی سیڑھی تے وہ موجود ہے اتر رہا ہے بھائی بات عجیب ہے دعا دی ابتدائی دی موجودگی چ عجیب کیفیت ہے بھائی جان بات مبالا دی تے قرضہ بطول کا یہ ربط کیڑا ہے آؤ سر چاہو دیکھو اتر رہا ہے وہ قرضہ وہ سمجھائے وہ قرضہ بھائی جان وہ قرضہ بطول کا گل کیڑی ہے معراج پر یہ دونوں کا پردہ بنی رہی یار جڑے ادب سن دیو اور یقینا نے دھرتی ادب دی دھرتی ہے بات ہی مکمل چوتھی سطر میں نہیں پڑھا تو تسا کمال کر چھوڑیے بھائی چلو انہاں بچیاں نو گل کھول کے پوچھا سنا بھی ہے یہ دونوں کون ہیں یہ دونوں کون ہیں معراج پر یہ دونوں کا پردہ دونوں کا پردہ یاد کہتے مداد رمن دونوں کا پردہ بنی رہی دونوں کیڑے دونوں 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 مباہلا میں ہے پردہ بطول کا جوانی نصیب چلو برادر محترم بانی مجلس دی حکم دی تعمیل کرنی ہے کہ ذکر پاک چونکہ ذاکرین صبح صبح سارے موجود ہیں اور جلدی بھی یقیناً ہر کے نو ہے لیکن مجلس اپنے اپنے وقت تے سارے انہوں نے حکم ہے کہ ایتھے مومنین دور دراز تو جڑیاں میں ذکر پورا ہوئے چار مصرے مبالا دی کیفیت دے وچ جڑے شامل ہو چکے ہو جڑا سارے کٹھے ہو کے تیار ہو کے آگے نا نبی فرمیندے نے آج تک تو سب دیر ہی نہیں لائی تو بڑی جلدی دیر بھی نہیں لگی آ بھی سارے گئے ہو جی حضور
بالکل سارے آ گئے. آج دیر کہیں لگ رہی آئی, آج سانو خبر مل چکی ہیں بھائی اس میدان اس نے تلوار چلنی ہے. نہ نیزا نہ کوئی جنگی ہتھیار. نبی مسکرا پے, میں اچھا چلو یہ تو تھوڑا تلوار نیزے دی چھٹی دی خبر مل کے بڑے ریلیکس ہو, بڑے مطمئن ہو. لیکن میرے پیارے ہو, تلوار نیزا تیر تک کوئی نہیں, ایک ہور تھوڑے واسطے وچ رکاوٹ بڑھ چکی ہے. حضور کیڑی؟ نبی آدم خدا نے رکاوٹ, تلوار نہیں نیزے نہیں, بت ہور کیڑی رکاوٹ, خدا نے خلد کی نگری کا مالک کر دیا جن کو. کافیہ بیکھنے اچھے شورا دی موجودگی چ مالک, مالک اللہ کیتا ہے کر دیا جن کو, اسی کا حکم ہے کہ بس انہیں بچوں نے جانا ہے, اسی کا حکم ہے کہ بس انہیں بچوں نے جانا ہے. اور تضادیا ویکھنا ہے بچوں دے فوراً بات کے لفظ سے انہیں بچوں نے جانا ہے. بات فرمے دل بزو لے تو جاتا آپ کو بزم مبالہ میں, مگر آیت یہ کہتی ہے فقط سچوں نے جانا. جیو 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 نعرہ حیدری, نعرہ حیدری, جیو سلامت رہو. اس طرح والا ذکر, اس طرح والے لوگ زینت بننے, مالک تھوڑوں کسی دم تاز نہیں کرے. اپنے وقت معینہ تک, وقت مقررہ تک یہ سونا ذکر ہومنے, ذکر جاری رہنے. مالک بانیان دی عظیم محنت منظور تے قبول فرماوے. ایک خوبصورت جی نظم, ایک خوبصورت جی کلام. دیکھو یہ جڑی پھڑی ہے, یہ جڑی فرش فرش ازا ہے, یہ جتھے آ کے باندھے ہو, یہ متعلق میں انہ دن چ پورے ملک چ بھائی جان ایک چیز میں پڑھ رہا. لفظ فرش ازا یعنی یہ پھوڑی, اس کئی اٹریکشن ہے, اس کتنی طاقت ہے, اس کتنی کھچ ہے کہ حلالی نو صحیح ازادار نو مومن موالی نو اتنا سکون کرسی تے نہیں جتنا فرش ازا دے. تھوڑا پرواز کرو, تھوڑا اپنا ماحول مزید روحانیت والا بڑھاؤ. بہت خوبصورت ایک لکھن والا غالباً سیالکوٹ دا جوان شہر حسنین اکبر, اودے قلم دی موتی. اے پھوڑی, اے فرش ازا, او کلے رکھنا لے ہو, او اس علاقے لے ہو, مالک تنو سلامت رکھے. ہاں اعلان میرے ذمہ ایک دو لگن کہ دو شبان جشن پاک اس برگاہ, چھ شبان بابے غجور شاہ رخ عظیم مولد ملکی مدہ خان میں حکیر فقیر بھی مالک دے ذکر حسن, مالک دے جشن حسن. لو جی اے پھوڑی, اے فرش عذاب. مولوی آدھا ہے کہ اگر اے نبی ہووے ہور بھی تو ڈھیر سارے امال موجود ہیں, تو سا کرو تے جدی وجہ تو سا مری کٹی رہے ہو. اگر اے فرش عذاب نبی ہووے تو کیڑا فرق ہے, لفظ فرق جو بندے سن لیا اور سمجھ لیا کہ فرق ہے. اگر اے پھوڑی نہ بھی ہووے تو کیڑا فرق ہے. یہ فرق علم گواہ کر کے میں پورے ملک پڑھ رہا,
ਤੂੰ ਦੇ ਕਿਹੜਾ ਫਰਕ ਹੈ? ਆ ਕੰਨ ਖੋਲ ਕੇ ਸੁਣ ਲੈ। ਹਮ ਅਗਰ ਫਰਸ਼ੇ ਹਮ ਸਰਕਾਰ ਕੰਬਰ ਸਾਹਿਬ ਦੀ ਜ਼ਮੀਨ, ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਨੇ ਉਸ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਗੁਲਕਾਰੀ ਕੀਤੀ, ਅਦਬ ਦੇ ਮੋਤੀ ਬਖੇਰੇ। ਵਾਦੇ ਹਮ ਅਗਰ ਫਰਸ਼ੇ ਅਗਰ ਦਰ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ, ਹਮ ਅਗਰ ਫਰਸ਼ੇ ਅਗਰ ਦਰ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ, ਹਮ ਅਗਰ ਫਰਸ਼ੇ ਅਗਰ ਦਰ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ, ਹਮ ਅਗਰ ਫਰਸ਼ੇ ਅਗਰ ਦਰ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ। ਜਿਹੜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਦਾ ਦੌਰ ਰੱਖਦੇ ਹੋ, ਅਦਬ ਦਾ ਖੂਬਸੂਰਤ ਸ਼ਾਹਕਾਰ, ਹਮ ਅਕਲ ਫਰਸ਼ੇ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ, ਹਮ ਅਕਲ ਫਰਸ਼ੇ ਗਰ ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ। ਦੁਆ ਦੇ ਬਸ ਕਿਹੜਾ ਫਰਕ ਹੈ? ਆ ਫਰਕ ਸਮਝ ਤੇ ਸੁਣ, ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ। ਪ੍ਰਾਂਤੀਆ ਸਮੇਂ ਸਾਨੀ ਮਿਸਰੇ ਦਾ ਹੀ ਮੁੱਲ ਨਹੀਂ, ਬਿਛਾਨਾ ਛੋੜ ਦੇ। ਆਪਣਾ ਮਿਆਰ ਵਿੱਚ ਛੋੜਾ ਕਰੋ। ਸਲਾਮ ਸਲਾਮ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਜੀ ਜੀ ਭਾਈ, ਮੈਂ ਮਿਸਲਾ ਕਰਾਂ। ਹਮ ਅਗਰ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਆਸਮਾਂ ਵਾਲੇ ਜ਼ਮੀਨ ਪਰ ਉਹਨਾਂ ਚਾਹੁੰਦਾ ਛੋੜ ਦੇ। ਬਾਤ ਜ਼ਮੀਨ ਦੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਜ਼ੁਰਗੋ, ਕਿਆ ਕਹਿੰਦੇ ਬਜ਼ੁਰਗ ਜਵਾਨ ਬੱਚੇ, ਜ਼ਿਕਰ ਚ ਮਹਿਵੋ, ਜ਼ਿਕਰ ਚ ਪ੍ਰਵਾਸ ਕਰ ਰਹੇ ਹੋ। ਬਾਤ ਜ਼ਮੀਨ ਦੀ ਆਈ ਹੈ, ਆਸਮਾਂ ਵਾਲੇ ਜ਼ਮੀਨ ਪਰ ਆਣਾ ਜਾਣਾ ਛੋੜ ਦੇ, ਤੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਵੀ ਇੱਕ ਬਾਤ ਬਾਵਰ ਕਰਾ ਛੋੜੀ ਹੈ ਕਿ ਐ ਜ਼ਮੀਨ, ਖਬਰਦਾਰ, ਤੇਰੀ ਬਾਤ ਹੋਈ ਹੈ ਮਿੰਬਰ ਸ਼ਬੀਰ ਤੇ, ਤਕਬਰ ਤੂੰ ਵੀ ਨਾ ਵੇ, ਗਰੂਰ ਤੂੰ ਵੀ ਨਾ ਵੇ। ਜ਼ਮੀਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਹੜੀ ਹੈ? ਮੈਂ ਤਕਬਰ ਕਿਉਂ ਨਾ ਕਰਾਂ ਜ਼ਮੀਨ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇੱਕ ਚੀਜ਼ ਤੂੰ ਵੀ ਜ਼ੇਹਨ ਚ ਰੱਖ ਲੈ, ਬਿਛਾਣਾ ਛੋੜ ਦੇ, ਆਣਾ ਜਾਣਾ ਛੋੜ ਦੇ, ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਰਲ ਕੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਵੀ ਇੱਕ ਚੀਜ਼ ਦਸਾ ਛੋੜੀਏ। ਲਗਾਨਾ
بسلہ کرا بچھانا چھوڑ دے آنا جانا چھوڑ دے چکر لگانا چھوڑ دے قدرتی آغا صاحب دجڑا فضائل دا موضوع ہے وہ میرے شیر نال اٹیلی کر رہے لو جی متا کوئی سمجھے نا بھائی کربلا دے تذکرے زیادہ ہونے تے باقی خطہ زمین نالو روایت دے مطابق بھی کوئی نہ کوئی روایت بھی کتاباں چ لے آندے عقیدے دے حساب نال ہی کربلا نو اے فرنٹ تے رکھدے نے میں آدھا تو تا سوچ رہے نا کہ شاید کربلا دیاں باتاں اے بہت زیادہ بیان کر کے اے مکمل کمپلیٹ کر چکے ہیں لیکن علم گواہ کر کے عقیدے دی ایک اتلی پرواز دا شعر ہے جد عقیدے وچ اتنی گنجائش موجود ہے وہ سر چاوے میں کائنات نو سنا کے سمجھا کے شبیر دے سونے گھر وچ کھلو کے حسین دے پاک جرنیل تے مکواہ کر کے میں پیا تا نشر ہو جائے جذب دے بے فضا سب حج پہ جانا چھوڑ دے بسم اللہ کرا ایک صلوات پڑھو جی میں ذکر سنا بھائی کیا بات ہے شکر ہے سونا ماحول بن گئے ذکر پاک دا مقصد ہی آؤں ایک نعت پورے ملک چ اہل سنت نے پہلے پڑھی ہے پھر سارے ذاکرین نے وہ پورے ملک چ پڑھی ہے ایک دو شعر بچ میں تھوڑے نوکر نے وہ ایک بہت نمی جی انداز دی ایک بات مالک عطا کیتی ہے تو میرا دل چاہتا ہے کہ بس میں وہ نعت پورے ملک کو سنائیے دل آئی اس نگری چ بھی تو میں پڑھا سلوات سارے پڑھو میں پیش کرتا ہوں سلوات انہیں پڑھو جی میں پتہ لگے کہ شوق نال سن دے پڑھو صدقہ کملی والے کا رنگ وکھڑے انداز وکھڑے جس جس مقام سے بیٹھے ہو گزارش تو میں تری پیا کرے نا کھاتا ہے یہ عالم سارا صدقہ کملی والے کا صدقہ کملی والے کا کھاتا ہے یہ عالم سارا صدقہ کملی والے کا کھاتا ہے یہ عالم سارا صدقہ دیندا کون پیا ہے کملی صدقہ کملی والے کا جتے جتے بیٹھے کملی والے دے پروانے ہو کملی والے دے متوالے ہو میں چہرے پڑھ رہا اتنا حسین مصرع ثانی اتنے خوبصورت ادھر ایک محاورے دا استعمال اور ہر فرقے نو ایک چیلنج کہ خبردار شیعہ نو نعت دے معاملے چ کمزور سمجھن والا اور شیعہ نو صرف قصیدے دے حوالے کرن والا سن سمجھ
کہ دو ہستیاں دے بغیر نہ نبی دی حیات مکمل نہ نبی دی نات مکمل. ایک ہستی دا نام سنے دوسرے دا نام ہے چاونے. ایک ہستی جناب ابو طالب ایک ہستی جناب عمران تے دوسری ہستی دا نام سونے رنگ وچ سانی مصر وچ او کیڑا اندازے کھاتا ہے یہ بھائی کیا بات بڑی مہربانی ہوں اتنے اس سطر تک یہ باتاں ہر ذاکر تقریباً پڑھیا ہوں جی بات میں کرنی ہے عجیب کیفیت عجیب منظر شیعہ من گئے سنی من گئے اللہ نے اپنے حبیب کا سایہ نہ بنایا یہ سامنے روشنی ہے یہ سامنے جو بھی مجسم چیز آسی او دا سایہ او دے بالمقابل پونا ہے. لو جی قرآن کی قسم ہے بھائی اصا بھی من گئے چونکہ متفقہ بات ہے کہ اللہ نے اپنے حبیب کا سایہ نہ بنایا اے من کے لیکن ایک عجیب اینگل تو ایک بہت خوبصورت نوی جی بات جشن مکے نو قرآن کی قسم سطر تے سر جاویں شیر ملازہ میں پیادا سب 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 کہتے ہیں سمجھائے تھا میرا رانی کا بیٹا ہر جا سایہ کملی والے کا. ضرور خالق زبان ہوں ایک واقعاتی شعر آ گیا دو لفظ ضروری ہیں. ابو سمسام مدے دا نام ہے دمت ساقبہ کتاب دا حوالہ بھی موجود ہے. نبی نو کھڑا دے کے سونا جی میں تیرا کلمہ میں پڑھا ہے اگر لوگوں نے پڑھاوا قبیلے نے پڑھاوا تو پھر میرا انعام نبی آدھے سو اٹھ آدھے مالک اٹھ تو رب دیئے کام جی چیزیں جڑے حاضر بیٹھے ہو نبی دے لبہ تے سونی یہ مسکراہٹ آئی ہے فرمایا عرب اچھ اٹھ عام جی چیز ہے نا لیکن جڑے اٹھ میں دے سا انہا اٹھا مانگ نہ ہو سو نشانیاں لکھ مولا لکھاؤ باقیدہ تحریر بڑی تلے مہر لگی دسکت ہوئے ٹر گیا جرا ول ہے تو نبی کا جملہ ذہن چس کہ میں اگر ٹر بھی بنیا نا تو گھبراویں نہیں جو میرا مال گیا میرا جانشین تینوں دیسی میں بادشاہ دے نوکری کر دیں 33-34 سال بھائی جہاز تے میری کٹھی زاکری تقریباً سروس بھائی جان بھائی جہاز بھائی نبی ایک سطر ہے زاکری تو لے کے تمام حلالی موالی تک ایک کو جے رٹ آ لائی رولا پایا نشانیاں پڑھی اس جیب تحریر کریے آدھے نبی دی تحریر ہے تے نشانیاں پڑھ لے اس نشانیاں پڑھیا دو کوہاٹاں تے سرخ رنگ تے ہرن دی اکھاں تے سونے دی مہارا پسینہ
ਇਵੇਂ ਵਹਣ ਲੱਗ ਪਿਆ ਤੇ ਆਦੇ ਇਹਨਾਂ ਨਿਸ਼ਾਨੀ ਵਾਲੇ ਉੱਠ ਤਾਂ ਹੁੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਅਬੂ ਸ਼ਮਸਾਮ ਆਦੇ ਜੋ ਨਾ ਹੁੰਦੇ ਤਾਂ ਸਾਦਿਕ ਲਿਖਦਾ ਕਿਉਂ ਅੱਛਾ ਤਕਰਾਰ ਵਧੇ ਤਾਂ ਜਿਹੜਾ ਤਾਕਤ ਵਾਲਾ ਆਉਂਦਾ ਉਹ ਤਾਕਤ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਹੈ ਸਲਮਾਨ ਦਾ ਭਲਾ ਹੋਵੇ ਉਸ ਬਚਾ ਲਿਆ ਬਈ ਖਾਮ ਖਾ ਮਰੀ ਵੈਸੇ ਜਿਹੜਾ ਮਿੰਬਰ ਤੇ ਬੈਠਾ ਉਹਦੇ ਉੱਤੇ ਦਲੀਲਾਂ ਅਸਰ ਕਰਦੀਆਂ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਹਲ ਹਲ ਦੱਸਾਂ ਇੱਕੋ ਜਿਹਾ ਆ ਇੱਥੇ ਹੀ ਮੰਦਰ ਵੇਖ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਨਾ ਇੱਕ ਬੈਠਾ ਆਦੇ ਇਹ ਜੇ ਉੱਠ ਹੁੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤਹਿਰੀਰ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਬੜੀ ਬੇਨਿਆਜ਼ੀ ਨਾਲ ਆਦਿਨ ਹਸਨ ਬੇਟਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕੰਮ ਤੂੰ ਨਹੀਂ ਚੱਕ ਰਹਿੰਦਾ ਉਹ ਪਹਾੜੀ ਚੋਂ ਜਨਾਬ ਹਸਨ ਬਾਬੇ ਦਾ ਸਲਾਮ ਲਿੱਤਾ ਵਿੱਚੋਂ ਸਗਵੇ ਨਿਸ਼ਾਨੀ ਵਾਲੇ ਪੂਰੇ ਉੱਠ ਉਹ ਬਰਾਮਦ ਹੋਏ ਉੱਠਾ ਸਮੈਤ ਬਜਾਏ ਘਰ ਬੰਨਣ ਦੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਦਾ ਹੀ ਨਾ ਬਈ ਇਹ ਜੇ ਉੱਠ ਤਾਂ ਹੁੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੋਤਾ ਤੇ ਆਦੇ ਸਾਹਿਬ ਬਹਾਦਰ ਜ਼ਰਾ ਇਹ ਉੱਠਣ ਨੂੰ ਮੁਲਾਜ਼ਾ ਕਰੋ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਘੱਟ ਤਾਂ ਨਹੀਂ ਇਹ ਕੰਬਦਾ ਹੈ ਆਦੇ ਮੈਂ ਜੇ ਮਿੰਬਰ ਵਾਲੇ ਇਹ ਤੈਨੂੰ ਉੱਠ ਨਹੀਂ ਦੇ ਸਕਾ ਮਿਲੇ ਕਿੱਥੋਂ ਹੀ ਨੀ ਕਹਿ ਦਿੱਤੇ ਨੀ ਅਬੂ ਸ਼ਮਸਾਮ ਝੂਮ ਝੂਮ ਕੇ ਆਦੇ ਇੱਕ ਮਾਸੂਮ ਨੇ ਕਰਮ ਕੀਆ ਹੈ ਸਮਝਾਇਆ ਹੈ ਅਬ ਸ਼ਮਸਾਮ ਝੂਮ ਕੇ ਪਿਆ ਦੇ ਅਸਲੀ ਵਾਲੀ ਸੀਨੇ ਤੇ ਨਾ ਥਾ ਕਰਜ਼ਾ ਕਮਲੀ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਉਜੜ ਗਈਆਂ ਕੈਨਾਤ ਦੀਆਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀਆਂ ਅਸਾਂ ਸਹੀ ਹੱਥਾਂ ਮਮਨੂਨ ਹੈ ਕਿ ਜ਼ੇਨ ਇਸ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹਾਈ ਕਿਸੇ ਕਿਸੇ ਲਈ ਬਾਨੀ ਵੀ ਕਿਸੇ ਕਿਸੇ ਲਈ ਬਾਕੀ ਆਉਣ ਵਾਲੇ ਵੀ ਸੋਚ ਰਹੇ ਹਨ ਬਈ ਮਾਹੌਲ ਮੌਸਮ ਥੋੜ੍ਹਾ ਔਖਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ ਲੇਕਿਨ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਮੋਮਿਨ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜੋ ਸਾਡੀ ਅਕਬਤ ਵਾਸਤੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਿਤਨੇ ਔਖੇ ਭੰਗ ਕੀਤੇ ਆਪਣੇ ਦੋ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੇ ਮੌਲਾ ਅਹਿਮਦ ਖਾਨ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਚ ਐਜ਼ ਏ ਸੈਯਦ ਇੱਕ ਦੁੱਖਾ ਜਿਹਾ ਜੁਮਲਾ ਜਿੱਥੇ ਆਗਾ ਸਾਹਿਬ ਬਾਤ ਛੋੜੀਏ ਕੈਦਾਂ ਛੁੱਟੀਆਂ ਉਸ ਨਗਰੀ ਚ ਆ ਖੜੀਆਂ ਕਿਹੜੀ ਨਗਰੀ ਜਿਹੜੀ ਨਗਰੀ ਦਾ ਮੁਜਾਵਿਰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਖੜਾ ਦੇ ਜੇ ਤੁਰ ਸਕਦੀਆਂ ਨੀ ਤਾਂ ਲਾ ਜਾ ਜੋਲੀ ਫਲਾਵਣੀ ਜਾ ਜੇ ਤੁਰ ਸਕਦੀਆਂ ਤਾਂ ਲਾ ਜਾ ਕੋਈ ਨਵੀਂ ਮਜ਼ਮੂਨ ਨਹੀਂ ਨਵੀਂ ਕਰਵਾ ਸ਼ਾਮ ਨਹੀਂ ਦਰਦਾਂ ਦੀ ਖੈਰਾਤ ਹੈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਤਰਤੀਬ ਦਿੱਤੇ ਬੜੇ ਮੋਹਰ ਸ਼ੁਦਾ ਇਹ ਮੰਜ਼ਰ ਹੈ ਝੋਲੀ ਫੈਲਾਵਣੀ ਆਈ ਜਿਸ ਅੱਖ ਤੇ ਮੋਹਰ ਲੱਗਣੀ ਹੈ ਸਜਾਦਾ ਦੇ ਨਹੀਂ ਤਾਂ ਅਦੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮਜਬੂਰੀ ਹੈ ਬੱਲਾ ਮਾਰ ਕੇ ਬਹਿਣਾ ਤੁਸੀਂ ਉਹ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ ਦੀਆਂ ਮੋਹਰੀ ਮਾਮਲੇ ਚੋਂ ਮੇਰੀ ਆਲੀ ਹਸੈਨ ਨੇ ਬਿਮਾਰ ਦੀ ਰੱਤ ਵੱਧਦੀ ਦੇਖ ਕੇ ਨਾ ਸਜਾਦ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛ ਤਾਂ ਸਹੀ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ ਮੇਰਾ ਚੰਨ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛ ਤਾਂ ਸਹੀ ਇਹ ਕਾਨੂੰਨ ਕਹਿੰਦੇ ਇਹ ਹੁਕਮ ਕਹਿੰਦੇ ਜਾਬਿਰਾ ਦੇ ਦੋ ਸਰਦਾਰ
ਬਤ ਹੌਲੀ ਹੌਲੀ ਖੜਾ ਦੇ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਸਰਦਾਰ ਹੈ ਉਹ ਕਹਿ ਬੁੱਝ ਲਿਆ ਜਿਹੜੇ ਆਡਰ ਇੰਨਾ ਇਹ ਨਗਰੀ ਦੇ ਛੋਟੇ ਸਰਦਾਰ ਦੇ ਜਲਾਲੀਆਂ ਬਾਲੇ ਦੇ ਨੇ ਉਹ ਜਵਾਨੋ ਮੇਰੀ ਸਹਿਣ ਮੋਰੀ ਮਾਮਲੇ ਚ ਵੱਡਾ ਕਹਿਣ ਕੁਝ ਨਹੀਂ ਹਾਂ ਇਹ ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਤੇ ਹੁਕਮ ਪੈ ਚੱਲਦੇ ਨਾ ਇਹ ਨਗਰੀ ਦਾ ਇਹ ਤਾਂ ਛੋਟਾ ਸਰਦਾਰ ਉਸਦਾ ਨੌਕਰ ਸਰਵਿੰਦਰ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਦਾ ਲੇਕਿਨ ਉਹ ਬਹੁਤ ਜਲਾਲੀਆਂ ਵਾਲਾ ਬੜੀਆਂ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਬੇਬੀ ਮੋਹਰੀ ਮਾਮਲੇ ਚੁਆਦੀ ਹੈ ਐ ਇਸ ਪਾਕ ਨਗਰੀ ਦਾ ਮੁਜਾਵਿਰ ਤੇਰੇ ਅਲਕਾਬਾਦ ਤੋਂ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਕਿ ਤੇਰਾ ਸਰਦਾਰ ਵਾਕਈ ਬੜੀਆਂ ਜਲਾਲੀਆਂ ਤੇ ਬੜੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ ਹੈ ਲੇਕਿਨ ਆਮ ਮਜ਼ਦੂਰ ਮੈਂ ਵੀ ਨਹੀਂ ਆਪਣੇ ਸਰਦਾਰ ਕੋਲ ਲਗਾ ਵਾ ਉਹ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਕੇ ਇੱਕ ਪੈਗਾਮ ਦੇ ਇੱਕ ਉਮਲ ਮਸਾਹਿਬ ਬੀਬੀ ਆਈਏ ਉਹ ਮਾਮਲ ਇਸ ਬਹਿ ਕੇ ਪਈ ਆਦੀਏ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਹੀ ਮੈਂ ਟੁਰਾਂ ਮੇਰੀ ਮਜਾਲ ਕੋਈ ਜ਼ਾਕਰੀ ਨਹੀਂ ਸਹਿਬ ਇੱਕ ਦਰਦ ਦਿਲ ਹੈ ਜਿਹੜਾ ਕੋਸ਼ ਦਾ ਦਿਲ ਰੱਖਦਾ ਹੈ ਜਿਹੜੀ ਪਈ ਆਦੀ ਹੈ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਹੀ ਮੈਂ ਟੁਰਾਂ ਇੱਥੇ ਵੀ ਮੈਂ ਟੁਰਾਂ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਤੁਰ ਤੁਰ ਕੇ ਥੱਕੀ ਆ ਗਿਆ ਇਤਨਾ ਅਸਰ ਆਈ ਬਾਤ ਵਿੱਚ ਬਜ਼ੁਰਗ ਜਾ ਕੇ ਪੜ ਗਏ ਕਿ ਜਾਬਿਰ ਦੌੜਾ ਔਰ ਵੱਡੇ ਸਰਦਾਰ ਕੋਲ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਹੁਕਮ ਹਨ ਜਿਹਦੇ ਕਾਨੂੰਨ ਹਨ ਸਲਾਮਤ ਰਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਲਮਾ ਵਾਲੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆ ਕੇ ਪੇਸ਼ਾਨੀ ਟੇਕੀ ਅਸ ਹਾਏ ਖੈਰਾਤ ਆਪਣੀ ਆਪਣੀ ਹੈ ਮਜ਼ਬੂਨ ਤਾਂ ਉਹ ਹਨ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਖੈਰਾਤ ਹਰ ਕਿਤਾ ਕਰਦੀ ਆਪਣੀ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਪਿੰਡ ਜੁਮਲੇ ਜਾਬਿਰ ਗਾਜ਼ੀ ਮੌਲਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਪੇਸ਼ਾਨੀ ਰੱਖੀ ਹੈ ਬਾਈ ਜਾਸ ਕਬਰ ਚੁੰਮ ਕੇ ਤੇ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਕਿਹੜਾ ਆਖਸ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠਾ ਦੇ ਮੌਲਾ ਕੋਈ ਅਜੀਬ ਰੰਗ ਦੇ ਜ਼ਬਾਰ ਆਏ ਖੜੇ ਹਾਏ ਸ਼ੁਕਰ ਜਿਹੜਾ ਰੂਹਾਨੀਅਤ ਬੜੇ ਸੈਣ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਕਰ ਫਖਰ ਦੀ ਬਾਤ ਹੀ ਨਹੀਂ ਹੈ ਹੰਜ ਹਰ ਕਹਿੰਦੇ ਨਸੀਬੇ ਸੀ ਨਹੀਂ ਨਾ ਅਜੀਬ ਰੰਗ ਦੇ ਸਵਾਰ ਜਾਬਿਰ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਮੌਲਾ ਤਰਾਏ ਮਾਮਲ ਤੁਹਾਡੇ ਕਾਨੂੰਨ ਸੁਣ ਕੇ ਛੋਟੇ ਬਾਲ ਹੀ ਰੋਂਦੇ ਨੇ ਮਸਤੂਰਾਤ ਹੀ ਰੋਂਦੇ ਨੇ ਬਲਕਿ ਇੱਕ ਤਾਂ ਅਜੀਬ ਮੈਂ ਮੰਦਰ ਦੇਖਾ ਆ ਬਾਕੀ ਸਾਰਾ ਕਾਫਲਾ ਪਾਣੀ ਰੋਂਦਾ ਜਾਬਿਰ ਮੈਨੂੰ ਕੋਈ ਭੋਲ ਪੈ ਪਾਉਂਦੇ ਨੀ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਹੋਰ ਵੀ ਜ਼ਿਹਨ ਚ ਮੌਜੂਦ ਹੀ ਨਹੀਂ ਹਾਂ ਸਰਦਾਰ ਜਿਹੜੀਆਂ ਸਭ ਤੋਂ ਔਖੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਦੱਸਣੀਆਂ ਜਾਬਿਰ ਜਲਦੀ ਦੱਸ ਮੌਲਾ ਮੋਹਰੀ ਮਾਮਲੇ ਚ ਇੱਕ ਬੜੀ ਜੀ ਇੱਜ਼ਤ ਮਸਤੂਰ ਹੈ ਤੁਹਾਡਾ ਪੈਗਾਮ ਸੁਣ ਕੇ ਇੱਕ ਤਾਂ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਆਖਿਆ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਹੀ ਮੈਂ ਟੁਰਾਂ ਇੱਥੇ ਵੀ ਮੈਂ ਟੁਰਾਂ ਨਾਲੇ ਸਰਦਾਰ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਮੈਨੂੰ ਵਾਪਸ ਆਵਣ ਤੇ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਹੈ ਜੋ ਮੈਂ ਬਚ ਕੇ ਸਰਦਾਰ ਕੋਲ ਦੁਬਾਰਾ ਪੁੱਛਾਂ ਉਹ ਲਫ਼ਜ਼ ਬੜਾ ਅਜੀਬ ਹੈ ਸਰਦਾਰ ਉਹ ਮੋਰੀ ਮਾਮਲ ਵਾਲੀ ਬੀਬੀ ਆਦੀ ਤੇਰਾ ਸਰਦਾਰ ਅਗਰ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਹੈ ਤਾਂ ਮਾਮੂਲੀ ਮਜ਼ਦੂਰ ਮੈਂ ਵੀ ਨਹੀਂ ਜਦੋਂ ਮੈਂ ਵਸਦੀ ਆਮ ਤਾਂ ਤੇਰੇ ਸਰਦਾਰ ਜੇ ਤਾਂ ਮੇਰੇ ਨੌਕਰ ਹਨ ਤੇਰੇ ਸਰਦਾਰ ਜੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਹਿਰੇਦਾਰ ਹਨ ਉਹ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਰਸਾ ਕਦੀ ਤੈ ਵੀ ਕਹਿੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਪਹਿਰੇ ਕਰੋ ਹਰ ਚੀਜ਼ ਤੂੰ ਬੇਨਿਆਜ਼ ਹੋ ਕੇ ਇਹ ਤਾਂ ਸਾਰੇ ਕੋਲ ਖਜ਼ਾਨਾ ਹੈ ਹੋਰ ਸਾਨੂੰ ਕਿਹੜੇ ਅਮਲਾਂ ਦਾ ਨਾਜ਼ ਹੈ ਭਾਈ ਨਵੀਦ ਖਤਮ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਮਕਾਨ ਰਾਜ਼ੀ ਰਵੈ ਯਕੀਨ ਕਰੈ ਜਰਾ ਜਾਬਿਰ ਇਹਨਾਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਤੇ ਪਹੁੰਚਿਆ
جو وہ بی بی بیٹھی آتی ہے جدا میں وسدی ہوں تو جندے قانون پہ رسینے اس جہاں تو میرے دروازے دے پہلدار ہیں جنہ بندہ اچھے وین کر لے یا اپنا نام ماتمی اچھی کچھ بندہ لکھائے کچھ بندے اندھے ہاتھ سینے تے آئیں او ماتمی تے عزدار ہو میں نے اس ذکر دی عظمت دی قسم ہے جدا علمہ والے اے جملے سنیں نا اس نگری تے پہلے مجاور دے شابش میرے بچے علمہ والے دی قبر حلاوہ کھا گئی قبر چھ بے وچ ہو کے غازی ہک کا جملہ آکھ ہے جابر اللہ بنا تے نسا جھڑک تنی بھی دیتی نہیں ہو میرا سردار میری کے جرت میں تیرے سوارا نو جھڑکا بسم اللہ بسم اللہ میں تا صرف تیرا حکم سنایا ہے نہیں جابر حکم بھی نہیں سنا ہونا ایک قانون اس قافلے واسطے تا ہنی نہیں کیا روحانیت بن گئی ہے یار جڑا بندہ جتھے موجود ہے اودے وچ روحانیت نال ایتھوں گریا ہو رہا ہے سادات مومنین بھٹی سلطان دا ایک ایتھے کیفیت دا لفظ ہے لفظ سادہ ہے لیکن رشتیاں دی ایتھے ہوج دی کیفیت ہے بھائی جان ذکر دی قسم ہے جڑا علم والے آکھے نا دوڑ جا اس قافلے نوں تاں نہیں لہاونا اے قانون انہاں واسطے تاں ہن ہی نہیں جدا قانون اچ ترمیم کرا کے لفظ بڑا سادہ ہے لیکن سلطان دے لفظ دی روحانیت لکھائے جھولی پھیلائے جدا قانون اچ ترمیم کرا کے بزرگ ذاکر پڑ گئے جابر توڑا ہے نا جو ان کے کافر اڑسا جو قانون بدل گئے بھٹی سلطان پڑھ دین جابر تے پہنچن تو پہلے علی دیاں دھیاں لتھیاں کھڑیاں حکم کی دیا آنکھ والے ہوں میں لہ پی ہوں میں لہ پی وہ منہ دم پرسا دے بنا لے میرے بزرگ صرف لکھی نہیں لے کے غازی دی قبر تے ٹر کے آئی قبر تے ہاتھ رکھ کے آدھی شام دے کہہ دیا دا سلام اے اونا بیبیاں نو پتہ ہے جڑیا اجڑ کے اللہ نہ کرے پے کے شہر شام دے کہہ دیا دا سلام قبر حلاوہ کھا گئی او بزرگو جوانا قبر چگا دیا دے بی بی کیوں لتھے ہو جملہ تیرے ماتم دینا دے بی بی کیوں لتھے ہو جابر تا پہ جانا نہیں بی بی تھانو تا پتا ہی جابر تا پھول گیا تھوڑی حالت وے کے تھانو تا پتا ہی جو نگری اکبر دیئے قانون پھر نو کر دل بی بی تیرے جواب دوتا رہے رکھل بات تیرا غازی آکھے نگری اکبر دی قانون پھر نو کر دے جابر جو پھول لائے تھانو تا پتا ہی کیوں لتھے ہو بی بی آدھیے دو وجہ تو لتھیاں ایک تا اس نگری پیدل تر کے زواری دی رسم بڑھائی ہے جے دوجی وجہ پچھڑی ایک لالا قبر چھو میں تالے پیاں تیرے کتھے بازواں دی قسم اے ہن میں او زینب نہیں جڑی تر نہیں سکدی بی بی آدھے تسا او زمانہ نہیں ٹھہ جنا مسلے تے دائیں جا شام اچ کدی اس بالا نہیں کر سکتا مزاج دا پتا ہوں گے کیڑا جلالیہ والا ہے کیڑا صبرہ والا ہے رومن دی خراب تا ہر کوئی پن لے دے رو تا سنی پوتا ہے آؤ میں ماتمی دی زیارت کراں جناب اپنا نام ماتمی سے لکھا بنے عباس نال گفتگو ہو رنداز دی جدا آئیے آدھے بھائیوال دی قبر تے کھڑ نہیں سکی قبر تے جھڑ پئی قبر چم کے آدھی ہے جی دی والائیاں قبر حلاوہ کھا گئی آلیاں
تیرے ہاتھاں دے نشان میرے پیدا پیاں میں پوچھنا چاہنا جڑے زیور بارہ محرم دی کی کروں میری لاش تو پا کے لنگیا میں جوان اوکھے رو میں اگر رو پھومن تے پھر جذبات تے کنٹرول نہیں ہوندا او جوان او تھارے حصے دا وے جڑا قبر والے پوچھے انہاں زیورا کتنی سنگت نبھائی بزرگاں دا مول شدا وے قبر چم کے پیا دیے تیرے پیار دے زیور علی دیدی پیا دیے تیرے پیار چنوی کسے بندے راج راج کے لفظ سمجھائی نہیں بھائی راج راج کے تے کھڑیاں تے آکھن علی علی دی تھی تے ہاتھ علی دی بیٹی دے جنا مصلی تے روڑے تے دے پیا حال پوچھے دھی دے درد وڈی میں اللہ واسطے ہاتھ نہیں جوڑ میں نیاز مند میں کھڑی دے لو کرا رو رو کے پیا دی نم فاک بے کیا گلیا چند بندے تھکے رو رو کے چند بندیاں دے وین اونج بلند نہیں ہوئے آ وین والی سطر تے ماتم والی سطر او تو بی بی دا مور شدا وین میں ہن پڑھ رہا جڑے گلیاں بازار چ رو کے تے زمانے نوں دسیں دیو جو اس گھر تو وڈا غریب گھر کوئی نہیں میں گزارش پکڑے نام ہو پورے علاقے دے ماتمی تے مکانی ہو دھی دکھی ہوے پیکا چ کوئی مل پوے دی اپنے دکھ سنے دیے تاکہ دل دا درد وڈی وے حسین جیا پھرا آلیا جئی پھر سچا پکڑ کے بھرا دی قبر تے رکھ کے رو رو کے پیا دیے قسمت